صحیح. خدا رحمت لالا، چطوری؟ خوب هستی؟ سلام علیکم. جان جور، بخیری؟ چی کار مونی؟ والله بیدم ایروم سخت موشه. ای وسط تابستان سی کو، ای برف سی کو. اینا چپچور آوردم که ایره تراش نم، بیلم دیگه جی نمنه. بسیار سخت شده نه؟ یخ یخ می‌زنه. با سختی تراش میشه. خیلی یخ زنه اوره. دیگه چطوری رحمت لالا؟ تشکر، شما خوبی؟ جان جوره، بخیری؟ خوب، اساس تراش هم گیده ایره دیگه. آقا، مو یک قسمت بند شد. این برف به خدا تا حال اینجا برف ماند. سرد نه هوا. بسیار هوا سرده. یک مسئله دیگه اینجا یک منطقه یه که خلاصه همی افتاو نیه دیده، چهار طرفش سنگه و همچنان اونوزی سرای سنگا پشت ازی کس پوره برف کود، یعنی سونامی وقتی که مایه این مناطق پور نه، باز برفای ازی به مو خاطر هم آو نمیشه. باری خر آورده رحمت لالا؟ آره. از این تنگی چی رقم تیر منی؟ والله سخته دیگه، بسیار در مشکلات گرفتاری. از این پشت از این بسیار یک فضای سرسبزه. در پشتی از این؟ پشت از این کوه. آها. آه دیگه، این بار خر. چپش ده اینجا خود تاک ده؟ تاک دو میره، اینجا تاک دو که حالا باید پشت کنم، خیلی سنگین هم هسته. باید از این در راه میره. حالا اور تو برده می‌تنی تانا؟ پناه به خدا. یار. او برادر، سای کم بار نشنی. این کش پنجم دیگه، امروز چهار کش آوردم. این پنجم میشه؟ این پنجم میشه. پنجم میشه. همزین اینجا میست در پشت تیر کده؟ همزین در پشت تیر. یار، خطرناک نفری. حالا خوب شد که دم دفعه آخر شما آمدید، اگر افتیدم بس. نه، چیز باش، هم کمک بونیم همراهیت. این مختار لاله هم هسته. اساس اصولی واسه. ما مستم ورزشکار، ها آقای بیانی؟ آه دیگه، تو ورزشکاری. یعنی باید این بسیار این رقم اساسی و اصولی. یه چه رقم بسته منید؟ بسته کنم که ای چی هست؟ کمای؟ کمای، آیه. کمای و راف. ستری خوبی؟ سکر از پشت تو نکنه. لاله تی یک رحمت لاله؟ آه، ای لاله. آه. خوب جای. سوانه چی رقم مرغا که لوکس بود نه او طرف؟ رقم رقم مرغا ده اینجا. آرمونه. ای بسیار اساسه دیگه. باز باید خدا یارت و خدا ازو اساس جور. نه، از پوستش کمک کنید ماما جان. کی کمک کنه همراه شی؟ یک پیشه کن. دیگه نمی‌دونم کدام کس از این چلا استفاده بید نه. باش که خوب کش کنم که سست نباشه. آه. خیلی کچم است و خطرناک گرنگ مقصد او رحمت. بال کنی؟ یا خودی خدا. او ماشاءالله. حرکت. بایره بچه، خر رم بایره بچه. خر بایره نه؟ او کمک کنی رحمت لاله؟ نه دیگه، ما برو. یا تو میده میده مستون برن دیگه پشت. بله. سرش. یا. ای برف سخت شونه. دوستو عزیز، این کس در سراب است، اینجا که تنگیه. از مردم واقعا به اینجا با مشکلاتی خیلی بزرگ. بگر کمک دارم. والا کمک کدوم؟ کمک کدوم آقای بیانی؟ از پیش بار خر مره؟ آه، این ده دو طرف سخت میشه. ده او طرف هم سخت میشه، ده این طرف هم. خب. دیگه تیر شدم بخیر. دیگه مشکل نمانده. یا رحمت لاله. خدا. چطور مختار، تو ورزشکار یا رحمت؟ یار ای. یعنی امینجی دیگه شکست خورده دیگه. امین شکست را اعلان نم برادرای بیننده. شکست را اعلان کنیم اینجا. چطوری لالای؟ زله نکرد؟ خیلی خسته کرد. خیلی دیگه گران بود. باش ما تکیه کنم. تکیه کو. باش ما تکیه کنم بیانی. بیا. ما تکیه کنم، تو کمره ده دیستی. نه، خیلی گرنگی با خدا ها. آها. یعنی تو مشکلات ده، این مشکلات گرفتاری رو. راه نیست. ای کدام راه دیگه مثال نداره غیر از پشت؟ نه، دیگه. فقط دیگه همی راه داره؟ فقط همین. یک راه بسیار از اونجا بلنده که او دیگه هیچ راه حل نداره. باز اگه این منه مثال د حساب سرنگ مرنگ اگه ده نه، منه چقدر هزینه والا؟ یک کسی گفته بود که ما در 50,000 افغانی از اینجا راه بخشه خر بخشه اینجا. خود 50,000 راه خر کشنه، نه کمی. بس دیگه مردم نبود کسی که همراه شی کمک چی کنه؟ بار کنی؟ بار کنی؟ باز او نفر گفتد که ایره ده 50,000 سرنگ مزنم راه خر جور نمه؟ باز هزینه از او چی نبود؟ مردم جور نتنست؟ مردم کس نبود که امو قدر پیسه بیده که راه جور شه. مختار لالا، حالا قراره که کجا بریم؟ مردم کجا جاها را نشان میدی؟ والا انمی تو میده میده بریم دیگه از پشت انمی نفر که این بار خر رم برده دیگه، از این بالاتر خو فکر کنم شیمه نیست نه که بریم. یه مو جاهای خیلی صعب العبوره به خدا، نه؟ دیگه اینجی دیگه هم تو میده میده پایین بریم، بسیار جاهای دیدنی خوب داره دیگه. راستی ده ای سرشیو که هسته، نه؟ مردم امزی او چند چیزی برق داره؟ یاره شاید اگه 10، 12 دانه برق آبی باشه. اصلا از لحاظ برق خوبه نه؟ اینجا مشکل نداره؟ لحاظ برقی نه، فضل خدا مشکل نداریم. و ازی برقا را کی جور کده بلده؟ این برقا را خودمن ما جور کده برار. خب با پول شخصی خود دیگه، دولت مولت جور نکده؟ نه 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 نه، دولت مولت بخیال همکاری نکرده. در این زمانه همکاری. گرچه آقای بیانی عزیز که ما خود جان من زیاد در این منطقه نیم ها، خودت خبری. اما طبق آمارهایی که درم، کدام کمک دولت در این قسمت ها نکرده قد مردم. باز مردم از ما بسیار یک مردم به دست و پا، بسیار مردم پیمنده، به لفظ هزارگی ما شما. آره. دیگه مردم یک واقعا از هر لحاظ محرومه. کلینیک ندارن، مکتب صحیح نداره، حتی مکتب ساختمان صحیح نداره. دیگه بسیار مشکلات های دیگه داره خلاصه. و همچنین مردم سی کو که به چی یک مشقت و به چی رقم یک کاری مشکلی و همچنان سختی. همی علاف چیست لالا؟ او نجیب لالا، ای کسته، ای خطرناک علافه. چی هستی؟ این ده نام سختنک میگه، سختنک. سختنک میگه؟ سختنک این لالا کم دیس ده پا قصد دست مو بودم. ما میگیم چطور اینجا چیز مانده، چطور دروغ نمیگه. این مال هم بخوره؟ یار بچم که مالم هم خورده بکنه، خبرم ندارم به خدا. بخورم نو مالم خون بیچاره زنده دمه دیگه. واقعا چقدر کراش و یک کوه‌های کلان کلان اینجا. همین قسمت فکر کنم خیلی بلانه. خیلی بلند هم است، فکر کنم خیلی شغال هم داره. شغال؟ شغال. یک قسمت ها. آدم رکته مخره ها؟ میخیه خوردن چه خبر میخیه. بری که رحمت به کجا رسید. اندهی سنگا آقای بیانی عزیز بسیار مرغای رقم رقم زندگی نون دمو غارا. اونم جایی که معلوم میشه. شاید آهو نیست اینجا؟ نه، آهو خو ده ای رقم جایا زندگی نمی‌تونه. آهو باید علف باشه که آهو زندگی کنه. آقای بیانی. نه، خود شاخ آهو در کل کس جاهای که مثال خوب صعب العبور اونجا ماره، نه؟ این کس آقای بیانی عزیز، این سولاخا رو دیده؟ این سولاخا کس مرغای رقم رقم در این زندگی نه. خب، امیالم؟ امیالم زندگی نه دمو سولاخا. باز همون نفرای سابقه، همون کسایی که سابق مندن، بابایگو و میاجایگو، یعنی می قصه نمو که بین از این سولاخا در مغز سنگ یک نوع چی هست ده نام مملایی، شنیدن دیگه؟ مملایی. میگه مملایی داره، بسیار قدر هم داره. او علفا هم که بلدرگویه دیگه. اون مو دوای کرونا دیگه است. بلدرگو. از راه سیل آقای بیانی فهمیدی که موترا پر شده از راه مایه. او یاس کجا آمده میگه یاس دخترم ده میتر. بلدرغاری بلوگ. والله دوای کرونا. مثلا دوا هم هست، بنده زکام چیزا دوا هست، نه؟ والله ویتامین سی دره. ویتامین سی دره؟ ویتامین سی دره، مقاومت بدن بالا می‌بره یک ذره. رحمت چقدر تیز رفته. آ، با خدا، خیلی تیزه، بس گیر بکنی.